جنهن کي ڏسڻ لاء سڀئي ڇوڪرا آهن پاڳل. ڪنهن نه ڪنهن بهاني، ڪنهن نه ڪنهن بهاني گهر جي گهنٽي وڄائيندا آهن. سوري ميڊم غلطي سي بج گئي بهانو پيا ٺاهيندا آهن. سوري ميڊم غلطي سي بج گئي بهانو پيا ٺاهيندا آهن. ننڍا ننڍا فيشن جا ڪپڙا پائي اچي وڃي ٿي. پپوء جي پاپا جي نظر به ڀٽڪي ٿي. هن دفعي هن دفعي هو اسان جي گهر ۾ هولي کيڏڻ ايندي، پپوء جي پاپا کي رنگ لڳائيندي ۽ هيپي هولي چوندي. ڏسي ڪري منهنجي من ۾ باهه ٻرندي. نئون نئون اڇو ڪرتو پجامو هنن پاتو آهي. نئون اڇو ڪرتو پجامو هنن پاتو آهي. هولي هولي ڪير ٿو منائي؟ پهريون هي چوندا هيا. پر هن دفعي هربل گلال، مهنگو هربل گلال جو پيڪٽ به آندو آهي. هلديرام جي گجيا جو پيڪٽ کلندو، هلديرام جي گجيا جو پيڪٽ کلندو، مهمان نوازيء ۾ مون کي کلڻو به پوندو. مهمان نوازيء ۾ مون کي کلڻو به پوندو. هوليء جي روٽ وانگر دل پيو سڙي، هوليء جي روٽ وانگر دل پئي سڙي. پپوء جي پاپا کي ڏسي ڏاڍو غصو پيو اچي. ان جي تعريف، هن جي سونهن جي تعريف ٻڌي مان ٿڪجي پئي ويس. پاڻ کي جيئن لليتا پوار وانگر سمجهڻ ٿي لڳس. پاڻ کي جيئن لليتا پوار وانگر سمجهڻ ٿي لڳس. اري ڪيترائي مهمان آيا، کائي پي هلي ويا، پر هيون آهن ته ٽائيم ڏسندا ئي ٿي رهيا. هيلو هيپي هولي چئي هو گهر ۾ آئي. هنن جي منهن تي جيئن رونق آئي. هنن جي منهن تي جيئن ڪوئي رونق آئي. اچو اچو اندر اچو هيپي هولي گجيا جي پليٽ اڳتي وڌائي. هن منهنجي منهن تي رنگ لڳايو. مان به ڀاڪي پائي سندس ساڻ سان ئي ويهاريو. اها ڇوڪري هنن سان ڳالهائي رهي هئي، پر منهنجي نظر ته هن گلال جي پيڪيٽ تي ئي هئي. ڄاڻ هنن ٻئي کي رنگ لڳايو. ڄاڻ هنن ٻئي کي رنگ لڳايو، اهو ئي سوچيان پئي هئي. پر ٿوري دير ۾ هو پاڻهي هلي وئي. مشڪل جي گهڙي ٽلي وئي. منهنجي من جي ڳالهه هي سمجهي ويا ۽ ٿورا ايتري ۾ اٿيا ۽ هوليء جو گلال کڻي آيا ۽ منهنجي منهن تي لڳائي هيپي هولي چئي مسڪرايا. مان ڏاڍي حيران ٿي ويس. مان ڏاڍي حيران ٿي ويس. شڪ جي دنيا مان آزاد ٿي ويس. اڄ منهنجي لاء هيء ڏاڍي خوشيء جي ڳالهه آهي. اڄ منهنجي لاء هيء ڏاڍي خوشيء جي ڳالهه آهي ته گجيا جي پليٽ جنهن جي لاء به هجي، ڪوئي هربل گلال صرف منهنجي لاء آهي، هي هربل گلال صرف منهنجي لاء. Happy Holi. Happy Holi happy.